ڀيڻ، ادا عاشق علي نظر نه ٿو اچي. پر ادا، توهان عاشق علي جي لاء ڇو ٿا پڇو؟ بس ڀيڻ، ننڍپڻ کان ابو ۽ امان الله کي پيارا ٿي ويا. بس ٻارن جو سهارو هيو. جڏهن کان وٺي شهر دل ويو آهي ته ڇاتي ڇڄي پئي آهي. ادا، عاشق علي ته سدائين پنهنجي ٻچن جي لاء پريشان آهي. وڌيڪ نثار کي خبر آهي. ماما سائين، بابا سائين هارن ڏانهن ويو آهي. بابا سائين پيو چئي ته مان هارين کي ڪلر ۽ ڀاڻ ڏئي ٿو اچان ۽ مان اچان ٿو ۽ بابا سائين اچي ويندو. بس الائي ڇو سور ساٿ ڇڏن ئي نٿا. بس ادا، نيٺ ته الله ڪندو، اسان جا سور به ختم ٿيندا. ماما سائين، ادا شيردل اڃا مون کي ياد آهي، جڏهن مان ننڍو هوندو هيم ني، ادا شيردل مون کي خرچي ڏيندو هيو ۽ مون سان پيار ڪندو هيو. ادا شيردل مون کان نٿو وسري ماما سائين. ماما سائين ادا شيردل ته الائي ڪاڏي هليو ويو. ادا امتياز پڙهائيء لاء هليو ويو. بس ماما سائين مان اڪيلو ويهي ڪري ٽائيم پاس ڪندو آهيان. پٽ الله سائين اسان جا سور ختم ڪندو.